Because you don't. Okay, go police. You and me go police. Yeah, nothing, I my go to- store. That are my store. Okay. One, two, three. شو négocie مع هادي؟ You know that one USD, the same $2. Only the Coca-Cola. No Only tea Coca-Cola for $2? Come on, I'm gonna only one. shop. Only one. Okay. I need to say you the first customer. I say if you try, I can discount little. Okay. Because much? I am boring. 160? 160. No. You the first customer. First Okay, customer. how much? شكر خاص ل Nomadic Translation على المجهودات اللي راهي تقومها في ترجمة فيديوهاتي إلى الإنجليزية والعربية. راح تلقوا كامل تفاصيلهم في صندوق الوصف، ونتمنى أنكم تتعاملوا معهم لأنه فعلا يقدموا شيء احترافي ومميز. Backpacker كيركبوا فيه، كيركبوا فيه اسانسير. جيب له الحين. ما كاينش بلاصة. صباح الخير عليكم، أصبحنا وأصبح الملك لله. مرحبا بكم من هوشي مين. شوفوا اليوم واحد المنطقة يعني اسمها ميك، خليها لكم مفاجأة. كيفاش رانا نديرو باش نتنقلوا؟ رانا نتفاهموا مع الاوتيل ولا مع ال homestay اللي نروحوا له، هو اللي يعطينا ال tour. يعني نروحوا les agences هنا de voyage، هما اللي يديروا لنا ال daily tour، فراه يقارع عنا هذا. فمليح، احسن هنا تستعملوا les tours، يعني راح يوفر لكم المال والوقت، يعني في زوج. فراه يقارع فينا ولا نروحوا نكتشفوا هذا المكان. واليوم حبسنا هنا في اول محطه، جربنا هذا لاتاي اللي يديروه بالعسل تاعهم، ولا ندير لك فيه هذا. حقك سميتها ها؟ زنجبيل. زنجبيل. يعني والله لاتاي شباب بزاف. يقول لك هذا اللاتاي يخليك دائما younger، دائما jeune. تشوف كيفاش يعرفوا، يعني يعرضوا لك الاشياء تاعهم، بعد يبيعوا لك، يعني يذوقوك من بعد يبيعوا لك، فيحطوا لك هادو في الطابله باش تشري. صح. سلها. وهذا ثاني باش تشري. إذن في هذا المصنع الصغير كما شفتوا ورونا كيفاش نصنعوا coconut candy. هنا coconut مشهورة عندهم، ورونا كيفاش نقوها، كيفاش مع التالي يعرضوا عليك باش تشري. بالسيف عليك تشري انك تذوقها وتعجبك بزاف. شوفوا هادو candy، يعني حلوة تاع coconut. المرحلة الأولى وهي تقشير هذه ال coconut. Take care your son. 1, 2, 3. And the water coconut. Yeah. Okay. المرحلة الثانية هما يرحوها كيما هكا ويخرجوا منها حليب، وهذاك الحليب يدوروه هنايا وبعدين يديروها في معلبات كيما هكا. Pure coconut، يعني مخدومة 85% من ال coconut و15% من الحليب تاعهم والسكر، السكر تاعهم. قلنا راح تقعدوا 4 في ال boat، يعني 4 4 في الطابلة. هذه يجي 4 4 في الطابلة، 4 4 في البابور. ففي كل بابور 4، في كل قارب 4 تاع ناس، وناكلوا نفطروا تما. راح نفطروا في هذا المكان. شوف ما شاء الله موجودين. والله تخيلوا هذه الاجنسي هذا سموه daily tour، يعني tour تاع نهار complet من الصباح من 7 حتى 5 ولا 6، يعني ما لاحقاش 10 دولار، يعني يوم كامل فوتها 9 دولار. زيد ال Airbnb الباته تاعنا ب 6 دولار، يعني يوم راح يقايم لنا في 9 في 15 دولار. بعد يوم طويل جينا ركبنا صوالحنا من هذا الاوتيل اللي كنا فيه البارح، ورانا رايحين لدار اخرى درناها في Airbnb. راح نخليكم ال link، جميع اللي يبغي يدير من Airbnb راح نخليكم ال link تدخلوا منه، وعندكم يعني 50 دولار هكا مجانا. فرانا متوجهين Airbnb. اليوم راح نودعوا مروش وراح نكمل رحله انا وامين تاع ماليزيا اللي قلت لكم يدير حلقات على الحياه في ماليزيا في اسيا، ويدير حلقات كيفاش تنظم ال backpack تاعك، كيفاش تسافر، يعني هذه الاشياء، يعني مواضيع مهمه جدا. تابعوه. الفيزا ثاني لماليزيا، الفيزا دراسه، فتابعوه. مروش راح نودعوه اليوم، راح يولي للبيت تاعه. مع ال Airbnb اللي كريناه، يعني شفتوا الحومه، رانا الحومه في وسط الحومه. غادي نودعو مروش. هيا روح على خير. امين خويا. هاي deuxième fois. هيا تهلا في روحك، تلاقوا عن قريب. على خير. والله السلام عليكم. سلام. جوج بالبريد اخويا. السلام عليكم. صحة. جاوبك واحد حبسه برك. Ciao mamma mia. سلي. الحياة الليلية هنايا ناشطة بزاف هنا في، يعني تحس انك في نيويورك ولا الناس، surtout اليوم ال week-end. فقلت نخرجكم، خرجنا نديرو دورة، فراح نتعرف. شوفوا ما عرفوش يحسنوا لي بيضوها لي، ما يتفاهموا بالانجليزية، ما فهموش. صباح الخير عليكم، اصبحنا واصبح الملك لله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في يوم جديد، اليوم الاخير في الفيتنام. بزاف ناس اللي يجوا لفيتنام يروحوا لها، واللي هي السوق تاعهم، لكن السوق شغل ال marché تاعهم فيه واحد الشيء، واحد السر كاع الناس تبغيه. علاش؟ بضع على بضع دقائق من ال market اللي انا رايحين له، لكن بغيت نروح بال motorbike. هنا عندهم Uber تاع الدراجات النارية، فبغيت نجربها. ركبنا هذا Grab Uber تاع motorcycle. نعطيه 200,000 ماشي 20,000، يعني الاضعاف المضاعفه. نشوف انا راح يديها ولا يردها لي. هي جاتنا 20,000. Yes. This right? No, this. Okay. No, bro, this one. No. بغيت تدي 200,000 وعد لا. راك تضحك. You told me this. يعني شو بغا يدي هذيك 200,000. يعني صحيح ان فيتنام كاين واحد الاماكن امنه بزاف، يعني يرقدوا يخلوا حوانيتهم كما شفتوا في الفلوقات السابقة، لكن فيه هوشيمن بزاف ناس حذروني، يعني حذروني من الكاميرا، حذروني من التليفون، يعني ما راش بديك الخطورة، لكن الواحد لازم يحرز روحه، يعني لازم الحيطة والحذر. فيا هنا بزاف كاين بزاف les scams، يعني بزاف لي الاموال وكاع، فدائما لازم ت négocier. وعلى بها جينا هذا ال market، هو يبيع market fake، لانه تقاشح بمعنى ت négocier، بمعنى اي حاجة négociable، اي حاجة تنجم تنقص لها السومه، يعني تنجم من 2 ملايين تولي لك 100,000. والحاجة الثانية انه اللغة تاعهم شابه بزاف. هنا الناس اللي يبيعوا يعني اللغة الانجليزية يعني تحسها طريفه. هذا ال market يعد من اقدم واشهر ال market في فيتنام ككل. سوف تجد كل شيء يباع هنا، من اكل، ملابس، الكترونيات واشياء تذكارية. يعني بالدخله الرائحة هنا راح تشوف يعني جميع انواع اللحوم، لحوم الكلاب، لحوم كلش، وال seafood ثاني. علاش يقول لك يعني زعما الدخل تاعهم هنايا قليل، يعني يقول لك ناكلوا اي اللحوم راهي غالية، ناكلوا اي لحم يعني، وهي شغل عادة عندهم، شغل حاجة تدخل في الثقافة انه ياكلوا جميع اللحوم تاع الحيوانات. فهنا حيوانات عجيبة راهم ياكلوا فيها والرائحه ما نجمش. فدخلنا لل market، فيلا نكتشفوا ال négocier. انا جيت باش ن négocier صاي. How much this one? Yeah. Việt Nam đồng ở đó là. Yes. What size do you want? I'm just how much the price? Em sợ bị bệnh. What size? Yeah. How much this one? This one I'm bought in the market here 180 đồng for one. Yes. Oh, too much. How many you buy? I'm gonna buy a lot, but not right now. I need just one for sample. 2 and 3 cheaper and one. Hmm? You buy 2 cheaper and one. No, I buy just only one. Only one. Okay. Yeah. I need to share you the focus number. I say if you try, I can discount little. Okay. Because I am borrowing. 160. No. You the first customer. First customer. Okay, how much? How about cannot sell? Why? $50. You can see the dollar. Only $2. Only the Coca-Cola, not on no t-shirt. Only what? Now you can see $50. My country. Yeah. For your country. Same No, $2. My country is not dollar, it's dinar. It's like low, like you. You know that one USD, the same $2. Only the Coca-Cola. No Only T-shirt. Coca-Cola for $2. Come on, I'm gonna. Excuse me, I want Yeah. to sell you. Please, you maximum price, please. No. Okay, $3. Okay, that's $3. fine. How much? How much? Nah, 3 and this one $1 here, same 70. Okay. I sell you $5. No. Please, thank you No, for your no, help, no, man. no. Please. Look. I want to sell you. Look. I'll show you. That's my last price. 8 million. Price. Where is that? I know, 80, I know. This one, my last price, 80 Okay, alright. You win. What size do you like? L, okay? I guess this one, yeah. This one. Same size, huh? L. Yeah. I just take a look. Maybe I need something. هذه ما خلتنيش كاميرا وقالت لي علاه شريت من الاخرى، شريت من عند الاخرى وجيت هنا. Why you looking at me like that? Oh my God! I told you I'm coming to you to buy. You tell me don't film. Look, maybe I like something. How much this one? Gucci, the good quality. Size for you. M size or S? M. M, yeah. Mini color. Many how much? شنو نيكوس مع هذه؟ Oh my God! Wow. Good quality. How much can you buy? Look, it's not like really good quality. But How cheap? this is the same price? Yes. The same? And the black one also? Yes. I mean, I have many color. Oh, it's too much. You can tell me how much? It's too much. Are you okay? Are you okay? Why? What's 50? This one? Excuse me. How much? Your maximum? قلت لي هادو تاع غير 50. Okay. The last price? No? Okay, we discuss. Okay, 200. How much? 200. Oh, it's too high. Not too high. Yeah, because I buy something like less than this price. But quality not the same. Yes. You want to buy your maximum It's just for you. How much like minimum? 250, I say 200. Okay. How Okay. much? I'm gonna check another store. How much? I told you, 80. 80 cannot. Cannot? Okay, 180. How much? 180. No, 80. How much? Your maximum. Maximum you want to buy. 80. Maximum. Look, I'm the first customer. Maybe I bring you luck. You don't know. Okay, as your luck. Okay, 80. one more time. 80. Okay, 150. No, 80. 80, something like that. Okay. No. This no. I don't like this one. This one, Supreme. 150. Okay, 80. You are. I never angry with you, but you do for me. No, I'm just give you my price. I know. If you accept, you okay. If you don't accept, you tell me you want good quality. Yeah. Yes, good quality. How you bought? You tell me the 60 and the 50. How? No, I give you 80. 80 not enough. 80 only $3. How can sell? Okay, I give you 90. Oh my God! Oh my God! 90 only $3.50. Okay, ne. Okay. You listen. You 90. Uh huh. Me 180. Uh huh. Okay, we are happy. Don't give me the half price, please. No. Bạn hết đường miếng à? No. Okay, my last price. My last price, 100. If you accept, okay. Yes. If you don't accept, that one I go. You price 1 million. Not 100. I make it like another zero. 1 million, but I say you 150. No. Yeah, you're smart. Go, give me the calculator. No, you do like that. If 100 like that. But you give me more 10. I just make a mistake. Okay, 120. No. Come it's on. too much for me. Please, I buy. Look, I buy 3, and I. قبلتها. أعطيتها كتبت لها كيما هكا قالت لي هذه 1 مليون زدتها 0 وهي وأنا قلت لها 100. المفاوضات تمت بنجاح 100,000. دينا هذا بالانسياغا. شيطة. زعما هما so kind بصح حنا شيطة. يا t-shirt؟ T-shirt no سيبداو يفطنوا. Anybody Give me my money. No, say body. No, And you give me dollar, I change dollar for you. No. It's Are you want buy or not? I wanna buy. That's why I'm here. Give me dollar. That's Don't treat me like Okay, that. you ask, I listen. Okay, give me my money. I go to ATM by myself because it's my money, and I go back here to buy. Okay? Cannot. I don't like that Cannot. because you don't Okay, treat me go good. police. You and me go police. Happy. Yeah, nothing, Go I go my to- store. Get out my store. Okay. You are not good, really. You are not good in the before. You give like a bad image about Vietnamese people. شفتو كي عاملتني؟ يعني فدروك غير عطيتها 80 دون، 80 الف دون، ومن بعد ما لقيتش عندي الصرف زياده قلت لها ردي لي دراهمي وخلي لهذاك ال wallet عندك، نروح نصرف من ال ATM ونجيب لك دراهم. قالت لي لا، خلي الدراهم عندي هذيك ال 80 دون وروح صرف، زعما باش تكذبني. قلت لها بصح انا لم اخذ منك شيء، هذا حقي، اموالي لازم خليهم معايا. قالت لي لا بالك ما توليش. قلت لي لا، سما بغاتني نشري عليها بالسيف، وانا كنت راح نولي، يعني كنت راح نجيب ال ATM نولي. ما عجبنيش التعامل تاعها، شغل ما دارش فيا الثقه، رغم انها ما عندها ما تخسر. دروك دخلت عند هذا المحل يبيعوا هذا Like this. good quality, huh? Yes. Yeah, it's made in Vietnam. Vietnam. Yeah, but it's not the original, but it's like original. Factory in Vietnam. Ah, factory. Yeah, I know. In Factory in Vietnam. Vietnam. Yeah. Now you try on. I'm gonna look. Okay, give me time. Morning Raya 350. هذه تاع morning، تاع صباح. Morning Raya. I Morning like you, price. You lucky to me. Ah, give you luck. قاعد يقولوا نفس How ال much you do? morning light. اروح نعطيك. How much? I'm sorry. You crazy. Where you go? I'm sir. Cannot. This one a supreme. You say This is good. 50,000. 200? Okay. Oh, it's too much for me. I buy like less than. Maximum how much do you want to buy? Khùng quá à. Khùng quá à. No. I'll give you more. No more. 150 no, No more? No more. اعطتني 150. 150 no more. الاخرى. It's okay. This one? No, never. No? No. Okay, thank you. 150 là for you. Okay. Yeah, maybe I come back. Thank you. 120. And they get you 120. How much? 120. No, I'll give you my last price. 100. It's 100 now? No mày. طردتني. كنت نخرب في تليفوني، طلعت راسي لقيت نواظر فيا في وجهي، يعني جا بلاصاهم لي وحده. والله العظيم. قال لي Vietnamese really hot. قال لي شريهم لك. قلت له عندي. قال لي لا، لا تشري هنا، يعني تشري بالسيف. شوفها ولا جا. How much this one? باب راه هنا. امين الحومه نيشان. والله لا الحومه مانيش retard، روحت قاشحت، درت لهم vlog تاع مقاشحه. هذه جولتنا في ال market هذاك اللي درناه. بغيتكم تعرفوا انه فيتنام عندها سياسه انها تعتبر من اكثر البلدان جذبا للمستثمرين، يعني المستثمرين قاع يعيشوا فيها. فعلاش تلقوا هذيك الحاجه رخيصه كاع؟ لانه مكتوب made in Vietnam. بالك تشوفوا في القش في كاع الملابس اللي لبسوهم اللي وصلونا made in Vietnam، لان تعتبر هنا اليد العامله يستغلوها الاوروبيين وكاع، وجاو كاع حطوا المصانع تاعهم، ماشي فقط في الملابس، مثلا North Face ثاني تلقوها هنايا، كاع جميع انواع الماركات اللي دايره ال base تاعها هنايا. وكاين حتى الالكترونيات، سامسونج مصنوع هنا في فيتنام، يعني بزاف اشياء. هذا الشيء خلى الشعب الفيتنامي يكتسب ديك الخبره، عنده المواد الاوليه، عنده اليد العامله، فاش دار خرج هذيك الماركات هكا في السوق ب quality اقل، لكن تقريبا نفس ال quality تاع ال original. فيا تلقوا même Ray-Ban، تلقوا كاع دايرين ال base تاعهم هنا. علاش؟ اليد العامله كاينه ورخيصه والبلاد مسهله لهذا الشيء. ما على باليش لا هذا يزيد في الاقتصاد تاع البلاد ولا ينقص، ما عنديش خبره. الخبيرين يقولوا لنا في ال comment لهذه الحاجه، يعني استثمار هكا تاع الخارج ويستثمروا في بلادك وتدي معاهم pourcentage، لا هذا احسن للبلاد ولا لا. لكن هذه هي اللي تميزت بها فيتنام، فتحس بلي انها خليط بين الاشتراكيه والراسماليه، فهذا نجحت به. وكما شفتوا هذه بغيت نعطيكم هذه المعلومه فقط، ديتكم ال market حوست بكم، شريت على جالكم والله. ويا كملنا هنا ال market، وجدنا صوالحنا، رانا رايحين لدوله اخرى ان شاء الله. وكانت هذه اخر حلقه من الفيتنام. الشيء الوحيد اللي نتمنى انكم تعلمتوه من هذه الحلقات، وانا شخصيا تعلمته، أن الفيتنام ليس كما صورت لنا وليس كما يقولون الناس، أنها بلاد حرب. نعم كانت بلاد حرب، لكن الآن بلاد جد جد متطورة. لم أندم يوما على زيارة الفيتنام. شكرا لك يا فيتنام، علمتني الكثير وتعلمنا منك الكثير. سلام، في أمان الله. وين راك رايح؟ وين راكي رايحة؟ وين راك رايحة؟ ها اشترك في القناة، ها دعم الشبيبة، الشبيبة راهي في كورونا، دعم. سلام.